مولا علی چوندے، اچو منهنجون ڀينرون، بابي سان ملو۔ هر بي بي ملندي وئي۔ روئڻ وارا عاليه سانئڻ گهڙي گهڙي بابي جي مٿون ڪري ٿي پئي۔ ڪفن جي مٿان بوسا ڏئي چوي ٿي، بابا، توکان پوءِ عاليه ڪيئن سمهندي؟ روئڻ وارا، ڪتاب وارو لکي ٿو، ٽي دفعا جڏهن عاليه ملي، باقر مولا فرمائي ٿو، بابا، وڏو خوش نصيب آ۔ عاليه پڇي ٿي، ڪيئن ڀاءُ؟ مولا روئي فرمائي ٿو، تون ٽي دفعا ملي آ، ڪو توکي ڇڙٻ ڏيڻ وارو ڪونهي۔ عاليه ڀيڻ، مان ڏسان پيو، 10 محرم جو ڏينهن آ، جڏهن منهنجي پڦي سڪينه بابي جي مٿان پئي اچي، ڪو پرچائڻ وارو نه هو، ڪو هيڏانهن تماچ، ڪو هيڏانهن تماچ. جيئن تماچو کائي پئي، روئي چوي پئي، چاچا، مان چماٽون ٿي کاوان. مولا روئڻ قبول ڪري، مولا پرسو قبول ڪري. روئڻ وارا بس مولا کي کڻي هليا، مان ڪيئن جملا پڙهان، بقيع ۾ آيا. روئڻ وارا، مولا محمد باقر بابي کي هيٺ لاهي ويڙ ڪيو آ، فرمائي ٿو، ڏاڏا حسين هلي آ، مان بابي کي کڻي آيو آن. روئڻ وارا، بس لفظ ختم ٿيا، هيٺان سڏ ٿيو، مون کي ڏي، مان حسين. ٻئي پاسي کان هڪ هٿ آيو، باقر پڇيو، هي هڪ هٿ ڪنهن جو؟ روئڻ وارو، سينو پيارو نه ڪجان، جيئن هڪ هٿ مٿي آيو. باقر پڇي ٿو، ڪنهن جو هٿ؟ آواز آيو، باقر سڃاڻ، مان زهرا. يا حسين، مولا روئڻ قبول ڪري، مان هزار دفعا. روئڻ وارو، بي بي فرمائي ٿي، سڃاڻ، مان زهرا، مان هن سان گڏ گڏ دربارن ۾ آيم. روئڻ وارو، سڀئي هٿ آيا، مولا پڇي ٿو، ڪٿي غازي آ؟ روئڻ وارو، سجاد، مولا فرمائي ٿو، چاچا هاڻي ته هلي آ. ائين سڏ ٿيو، ٻچڙا، مان ڪيڏي مهل جو آيل آن. چاچا، پوءِ ٻين جا هٿ مٿي آيا، تنهنجا هٿ ڪاڏي ويا؟ غازي فرمائي ٿو، سجاد، هٿ ڪربلا ۾ جو ڪٽجي ويا. سجاد جي هٿ بچن ها، تنهنجي ڳلي ۾ طوق نه اچن ها. سجاد جي هٿ بچن ها، ڪو زينب جو برقعو نه لهي. يا حسين، يا حسين، يا حسين، يا حسين. قرآن کوں نیزے تے ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ او میݙی اوکھی سوکھی نبھ ویسی، میݙی اوکھی سوکھی نبھ ویسی، میں پتھر جھلیندی ٹر ویساں، انہاں فاسقاں دے دربار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ او میݙی اوکھی سوکھی نبھ ویسی، او میݙی اوکھی سوکھی نبھ ویسی، میں پتھر جھلیندی ٹر ویساں، انہاں فاسقاں دے دربار دے وچ۔ کر بندے قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بندے قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار۔ گھبرا نہیں ماڑل راسیاں دا۔ واہ واہ۔ ہو ماحول دا ہے اندازہ، ہے شہر کمینہ لوکاں دا، وو پئی سݨدیاں غلط غلط آوازاں۔ او ہر موڑ تے ساݙا نام چاندے، او تیݙے زخم پئے تھیندن تازہ، جے مر ڳیا توں بازار دے وچ، وو تیݙا چاسی کوݨ جنازہ۔ کر بندے قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ او نہیں رت رکدی تیݙے ٻچڑے دی، میں ڈھیر دلاسے ݙیندی ہاں۔ نہیں رت رکدی تیݙے ٻچڑے دی، میں ڈھیر دلاسے ݙیندی ہاں۔ اے شاہی اموی ویڑھے دی، شاہی اموی ویڑھے دی۔ او کر پتر سجاد دا بھا چھوڑی، اساں بیعت دے انکار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار۔ او نہیں آندی راس شریفاں کوں، ہو بازار دی نچس ہووے، او کجھ گھٹ دشواری ہوندی ہے، وو جے مرد ہووے تنہا۔ ہو بازار وچ شامی پچھدے رہے، او سجاد دے طوق ہلائے، او جیکوں ماݨ ہا علماں والے دا، وو کیڑھے اٹھ تے او عون دی ماں۔ بندے قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ او میں ہک بیمار دی آسوں تے گھن آئی ہاں پور شریفاں دا۔ میں ہک بیمار دی آس اتے گھن آئی ہاں پور شریفاں دا۔ جے خون سجاد دا نہیں رکیا، جے خون سجاد دا نہیں رکیا، مر پتر ویسی بازار اندر، رل پور ویسی اغیار دے وچ۔ کر بندے قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے، رت شام والے بازار دے وچ۔ او اختیار کوں ہے ارمان وݙا، اولاد رسول دی رل ڳئی ہے۔ اختیار کوں ہے ارمان وݙا، اولاد رسول دی رل ڳئی ہے۔ کوئی کربل وچ تھی قتل ڳیا، کوئی کربل وچ تھی قتل ڳیا، کوئی بھڄ دفن تھیا دیوار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں نہ رووے۔ رت شام والے بازار دے وچ۔ کر بند قرآن کوں نیزے تے، ہݨ آکھ سجاد کوں مولا سلامت رکھے۔ رت شام والے بازار۔